میں کیا کریندا ٻیٹھا ہیں؟ سوہݨا، سائیکل سݙیندا پیاں، سائیکل۔ اچھا۔ جی ہاں۔ کیوں؟ بس اساں شہباز بھرا کنے ہار ڳئے ہیں، اللہ دی قسم۔ اچھا۔ ہاں، بھئی اساں کوں بھی یہ ہے، وہ ہے، بس ہݨ کشے کائے نہیں۔ اچھا۔ بس مولا ہر کہیں کوں سلامت رکھے۔ اچھا۔ اے وسدے رہون، چھی چھی دفعہ ساݙے وزیر اعظم بݨن تاکہ اساں بکھ تاں مرسوں۔ او تاں ولا آیا دے بݨدا۔ ہاں، میں او آہدا ٻیٹھاں سوہݨا، پنج پنج چھی چھی دفعہ بݨن تاکہ سب پتہ لڳے بھئی کیویں۔ اے ہݨ کیندی تتا توں ایہو کیتی ٻیٹھا؟ سوہݨا، پٹرول 300 روپے تھیا کھڑے۔ اچھا۔ شام کوں 300 دے آلو گھدی ڳیا۔ ٻال ہی خوش، گھر ہی خوش۔ ٹینشن کائے نہیں، بس اے جتنا مقصد ہے چلاؤ اتنا۔ صحت دا ہی فائدہ، جیب دا ہی فائدہ۔ بھلا تھیوے تیرا شہباز شریف آ، توں آئیں، توں 500 روپے لیٹر تیل کر ݙے، تاکہ سائیکل والا ون تہاݙے سارے پمپ بند، تیل والے ڈپو اللہ کرے سارے بند تھی ونڄائے۔ اوں تاں آکھیا ہئی کپڑے لہا ݙیساں، گھٹا ݙیساں، شہباز شریف۔ کپڑے لہا ݙیساں، ڳالھ کوں پوری تے کائے نہیں سوہݨا سی، اپنے کپڑے نہیں بولے تھے۔ وہ ہمارے کپڑے بولے تھے جیڑھے ہݨ لہہ ڳئے۔ اے ہݨ پراݨا پاکستان ہے نا؟ پراݨا پاکستان زندہ باد، جیویں بلاول بھٹو آکھے پراݨا پاکستان زندہ باد۔ میں فقیر دا سلام تھیوے، میݙی ویڈیو اگر کوئی نیٹ تے چاڑھے تے ونڄاݨی وایا کوں تے میݙا پیغام ہے۔ سائیکلاں گھنو، صحت ہی تندرست تے کھیسا ہی تندرست۔